The Guardian today, very haunting photo report, looks at horrific sexual violence inflicted against Tigray women in Ethiopia. Yeah, this photo report is by a Uruguayan filmmaker called Jimena Borrasas, and she specializes in documenting humanitarian conflict, and so she's turned her attention to the Tigray region in Ethiopia, and notably the women, females who were impacted by the war back in 2020. Tens of thousands of Tigrayan women were raped by Eritrean and Ethiopian soldiers. Some, as this photo report documents here, had foreign objects forcibly inserted into their uterus. In some cases, they were metal screws. In other cases, they were letters, handwritten letters by soldiers wrapped in plastic. And some of those letters explained a desire to render the women infertile so that the Tigrayan population could end. Some expressed a desire to seek revenge for the Tigray's border war back in the 1990s. Others, as you see in these pictures, were subjected to horrific acid attacks. And what's even harder to accept or understand is that 90% of these women have not received medical or psychological help. Justice is something that's even farther of a prospect for them. Yeah, horrific pictures. Let's lighten things just at the end. An amateur ሰላም እዚ ፕራይም ትግርኛ እዩ ስለ ትጋቱልና አዚና ነመስግን ቻናልና ላይክ ሼር ሰብስክራይብ እናገበረኹም ምሳና ጽንሑ ንሎም ዕለት ዝሓዝናልኩም ዜናታት በአርዕስተ ዜና ክንፍልም خلصت تكال مرمرة مراحتي إيرترا عب لعل تجري فزمو وسط لما جفعتها زق على حقوينهم عب لعل الشعبية معك جبرون ساوعي تقريبا معلوم تجارون الشعبية فزمنا بدل كنك حسال لنا زبلو تجارون عب حقك قربو ساوعي تقريبا لهم عب تجري عب بس يحزلو من قد حد خان متفاع بهزوز دون تزيلهم كان بهر اللون عزس جيوز بلا سالسا ويانم سلوس كيران نبهر عود حنا تجري زحقفن ونات عرنا بايتون عندمام قمشي أحم كيرني شفت فيدرال تطويبل عصيبنا اللوام عب واجا تجري قل ديال نزبل أوجود دايون نباهم كنبلوينام عب لعلي تجارو وفريسنا لبنا وخناتي كيدالو زبلت حلافيت بيت صحفة حوحات فتلورك قبر جزابير زيد ما دحرو علي بريتوريا يكيد زلو يبنبال بشم سلام حزب تجري كدنزز يسرح له كتبلون واستخلام ممحدار كل الأمحرة بجف درون شعات هزانات كم زموت وزجلس خوينم فانو بوغنو سراوت بلسقنا ماريخ كبل علاو غيرلهم عب زوبا دو بأنفة وجرات كبابيسن على تخصي كم تجمرة فلفلات زحبر خوينهم نزي بزملكة TDF هزوز آخبا كم زجمرون تحبر لهم نزيوم من خلوتن قداتا لونا مسانا كتخونو چانالنا سبسكرايب كتقبرو كسامو داتا كتكاتنا ون نعدم نعب زرزرو مابيلنام عب زوبا دو تجري بأنفة وجرات كبابيسن على تخصي كم زجمرة فلفلات زحبر خوينهم نزي بزملكة TDF هزوز آخبا كم زجمرة تحبر لهم أما شوكك على حس ترخبت وسخ مسترايز طلب حبرتها كم زملختون تخوينهم قدمي ساعات عب زوبا دو تخصي كم زجمرن وتم كاب حرامريت ناب تجري عاتنا لنا زبلو عطقات زجمروا كم زخون يزقل الظلم يخون بر كل تجراي اتمت قعتي خوانين ولهم سراوي تجري زمرحو لعلوة جنرال نزي بزملكة عب زكايدو آخبا نتي حيلي كهدقوه ممرحي كم زور ردز جلوس فلفلات نزيه هزوز آخبا زمرحة من جورينو اتي عطوق مس سراويت كي واقع تزاز كم زهابتو وانت قليسيوم وشتاوي حماق زولدو بوليتكا تجراي سقات كعب بجزينا وسخة مسيو نايدق ميداتاتو وين بخفان بقنعنان كزبصو جميران اللوام منقس فيدرال كمتي ناي كل الأمحرة حد كونات عب تجراين مخفاس زوصو تلمي كم زلو حبرتها زق على حخوينهم تجارون نحد حدهم كي تاخوسو متنقطا وانت وهيولهم سالساي ويانا تجراينا مدرخ جونسن قداي حد كونات كتخون كعب زقبر سحوت من قدي ملو طفات بهير كم مسعاب وصاي مفتحي كركبو ايخل نزبل خوينم قداماوያን አጽነትና ዝገብርዎ ምንቅስቃሳት ደው ንምባል ይኹን ኣብ ውሽጥና ዘሎ ፖለቲካ ብስሩና ንምዕራይ ኣብ ትግራይ ኣብ ጫፍ በጽሑ ዘሎ መንገዲ ሕድሕድ ከምጥፋ ብህጹጽ ጠጠው ከምባል ዝፍልም ይዝበለ እቲ ውድብ ንብሄር ትግራይ ዝረብሑ ሓሳባት ሓይልታት ናብ ጠረጴዛን ብሄራዊ ጉባኤን ካብ መምጾም ከም ዝፍልፍልውን ሳልሳይ ወያነ ትግራይ ጻውዒ ተቀሪቡሎም ወሲኹ ድማ ኣብ መንጎ ተጋሩ ዝህሉ ጸገም ካብ ብሰላማዊ መንገዲ ወጻ
ወጻይ بخال منجد كفتح كم زي خل بمأمان حزقون انتخونو دقيمو ناب مردا زوستر زته بهزوز كجمر زصوع سالسا ويانا تجريم نخونات زترف منجد حريا خلهم بوليسكا حالتات كخون إن تلاوبهم حد زملكتو أكل حلفنت بزسمع منجد كنكسر سالسا ويانا تجري صوع تقريب لهم إذا خمزيلنا حلو قبل علي تجارو وفريسنا البنا خوناتي كايد على زبالات حلافة بيت صفات حوعات فتلورك جبرك زابير أزيد ما دحرس معنات بريتوريا زكير زلويا كتب الجليس أزلام نسا صلاتي زبالتهم شو مزي تجلسوا أكلات دحرس معنات بريتوريا أبوشتن عبد الجنزلو نسنا البنا مورالن حزب تجرين مسبار زعلمه وديت وفري كامبين يكير كام زلويا جليس أزلام منجس فيدرال قبل علي تجاروت على عيسى تعلو زبالة نسا زي وانزين نسمعتنا أن ذكرلو زخفلو وخبير مسواتنا صبارقلو كم حزبن ودبن سراويت حزنايو زمصانام سراويتن حزنايو زمصانا قال كيدان ان حدسلو وسان غزي مخانيا جليص ازلام اتي استخايده خنات حزباو خنات منبارو زغلص نسام اب حزباو خنات دما وسان حيليت حزبي بعلو مخانو جليص ام اتي خنات استخايده حزب تግራይ نزوردو بدلن ጭቆራን ممكات بغدي ስለዝተገበረ እዩ ክትብል ያ ገሊጽ አዘላም ሚስተር ዓወትና ዝነበረ እቲ አይንን ብረኸን ባህላይነትን ጽንዓት ስነልቦና ናይ ህዝብ ትግራይ ዝበለት ነሳም እዚ ህዝብ ዚን ህላኡን ምረጋጽ ኻል አማራጽ ከም ዘይነበረው በመረዳ ምሉዓሙ አውፊ እዩ በባል እዚ ጽንዓት ስነልቦና ዚ ንምስባር ጽላብትና ይንቀሳቀሱ አለው ክትብል ያ ገሊጽም ወሲኻ ድማ ድሕሪ ስምዕነት ፕሪቶሪያ ይካይድ ዘሎ ወፍሪ ስነልቦና ኹናት ተጋሩ ንመንበርኻ ዝበለት ነሳም ዕላሙ ድማ ንስነልቦናን ሞራንን ህዝብ ትግራይ ንምስባር ዝዓለመም ውድ ወፍሪ ይካይድ ከም ዘሎ ያ ገሊጽ አዘላም እዚ ወፍሪ ዚ ብሽም ሰላሚና እንደሊ ኹናት አይጥቅመና መራሕትኩም አኽሲሮምና ን1 ሚሊዮን ህዝቢ አወዲ እዩ በባል በመስዋዕትኩም ተናስሑ ዝብሉ ዘረባታት ተገይሩ ንህዝቢ ሞራሉን ክወድቅን ቆስሙን ክስበርን ይግበር ከም ዘሎ ዝገለጸት ንሳም እቲ ሐቅ ግን ካብዚ አንጻሪ ክትብል ያ ገሊጻም በመኻኑ ወን ሰላም ዝብል መዝሙር ዕላሙ ህዝብ ትግራይ አንበርኺኻን መሰላቱ ሓዲጉን ክግዛእ ምግባርዩ ዝበለት ኮይናም ናይ ሐቂ ሰላም ንምምጻእ አይኾነን ክትብል ወን ገሊጻም ወይዘሮ ፈትለወርቅ ገብረ እግዚአብሔር ኣብ ልዕሊ ሓበራዊ ረብሓን ፖለቲካዊ ዕላማ ዝምስረት ሓድነት የድልየና ዝበለት ኮይናም ይኹን እምበር ሓድነትና ምስቶም ንረብሓ ህዝብ ትግራይ ዘቀድሙ ሓይልታት ይክኸውን ዝግብኦ ክትብል ገሊጻላም نابتي غزالي زوادنا يزعبا كنبلكم كبراتن كبرانن مراحة إرترا أب تقرأ زفتمو وستتلم جفعي زك على زي سنتريز تبعها معقل زينام زي جارديان بوغانو تجارو دك أنستيو يترف كتريو كتسمعو زرنجز جفعن بدلن كم زجت أمن عملاقيتهم زي خلت مرمراوس أبصاب أبز حزوان كوز استدلال لق عند مقنعتون كنا نقرأكم أهجراوي مرماري تكال زي سنتريز تبعها أب واشنطن سيتيز مدبرو تكال أب على حزب تقرأ أب وانة تخنا استفتم جفعي أب زك على حلو حادث أبصاب أبتي وان خنات عبل على تجري تفصمت تلمون استوادد متقعتي زك على حخوينم اتي صبصاب كابتي لمود صبصاب سبع مسلات وصاي بمخانو مرحتي إرترا سراويتومن بخمي ودبون سلطاو بزخنه منقديم زرفا عبل على تجري كم زفصمو بزرزر ابز جلص الوان اتي زرفا سمعتاو وي اغاطام زيخونه سن مسرت لمعاتن قطبان تجري معنا واستحسبلهم سلطاوي بوليتيكا مسارح منبارون ابريهلهم اتي صبصاب كم زبرهو اتي اب تجري تفصم زرفا ببولقخا بستبتاتنو وتادرات تفصم زيخونس بلعلوت وتادراون بوليتيكاون مراحت إرترا استمرحم بعتوبس بتلمي متن استفصم منبارو يغلصو زلم مخاين صعنت تدالين استزرف نبرت بسرعاتنا بإرترا يقعد منبارون اتي صبصاب املاخيتو زلم علاماتات اتي زرفا اب مسرت لمعاتن قطبان عند هوت تግራይ ዩዘ ተኮረ ዝበለንሱም ፋብሪካታት መኻይንን ማሽነርታትን ካብ ፋብሪካታት ተፈናቀለን ናብ ኤርትራ ተወሲደን ሆስፒታላት ህይወት አድሕን መሳርሕታት ናውትን ወን ተዘሪፎም የሚብል ዩኒቨርሲታት አብያተ ትምህርቲ ኮምፒውተራት ናይ ላብራቶሪ መሳርሕታት ተወሲዶም ናይ ሕርሻ መሳርሕታት ትራክተራት ተዘሪፎም ባህላዊ ቅርስታት ታሪካዊ ሃይማኖታዊ ቅርስታት ወን ካብቲ ዘረፋ አምለጠን ክብል እቲ ጸብጻብ መላእክት እቲ ዝተዘረፈ ንብረት ንመንግስቲ ኤርትራን ነቶም ኣብ ስልጣን ዘለው ውልቀ ሰባት ንምብታም ከም ዝውዓለው ወን እቲ ጸብጻብ መላእክትሎም እቲ ኣብ ዋሽንግተን ዝመደብሩ ትካል እቲ ገበን ኹናት ምዃኑ ኣነጺሩ ይኹን እምበር እቲ ዝተፈጸመ ገበን ኹናት ንመራሕቲ ኤርትራ ኣብ ሃገራዊ መጋባእያ ንምቕራብ ዝሕግዝ እማም እዩ ክብል እውን ወሲኹ ገሊጹ እዚ ድማ መንግስቲ ሻዕቢያ ናብ ሓድሽ ሃገራዊ ማዕቀባትን ካልኦት ስጉምትታትን ክውሰደሉ መንገዲ ይኸፍት ብምባል ዋላ እኳ እቲ ትካል ብምኽንያት እዘን ገበን ኣብ መስርሕ ሰላምን ዕርቅን ዝልዋ ከም ዘለዎ ዝገለጸ ኮይኑ ይኹን እምበር ተጋሩ ኣክቲቪስታት ግን ተጠባቕቲ መንግስቲ ኤርትራ ብምዃን ኣብ ልዕሊ ሻዕቢያ ጆኖሳይድ ዝፈጸምና ንሕና ኢና ክብሉ እናተሰምዑዮም باي ذا ويكو اسمعنا قركا نحن جينوسايد نقول ورا لكن جينوسايد تابع حجاف أفترض معايا سوون أكيد كم يشوفي نبرة معنوي ماكينة مقطاري نسوم كخم عينه أي وصحهم ديو جينوسايد العلو تجارو جينوسايد أب تجري تجبرن
جنوسايد أب ملحسهم كم زبقة سعري جنوسايد يقولنا جنوسايد أب تقرأ أي تجبرن أو كينات استفدت على خناتات نيرفت نايز أورونا خناتات يلو ودفاع ونيل العليو سام بستفاد عليه من قدتات تلع لهم يخا رزق الروديو يبئس من قصة إرتراب تقرأ يفوت إيه أنا إذا أمن خلاص فوت أمن إيش من قصة حوحاتي أمن دو هذا تقرأ كندي سوي إذا أمن دعي أنا قني أمن أبون الدون أبك المدقم ولادات أبك أمي ولدهم بزي أبسهم أبمربهم بطيت انت ستحهم بس هنجان تحرودن انت الساقين هزب تقراي كبرسن كسأنتن انتانيوم هزاون تتقراي سنلبنهم بتهم أبك أميهم ولدهم زقتلو قف عويان تبريزهم لوميم يبهررور لهم عبيت ولدي دقهم تقذفهم تقوار سئنهم حتنام أنت أبرق استوالو أنت اللي هو قدفي فريحة شعب يا مطيم الكوين شعب يا من هنا أيام حواتنا أيام طول قامة شعب يا أيام أتنا هنا أيام حواتنا أيام من دام نبعب الصحية دهنا بعب كسب عكسة طول قاس مسلم تايلة تعملين شعب يا أيام مطيمنا لمون حبيبنا تفقني فريحة تسكي حاجة ذي أنا راشع معك أنت فريحة عندي أنت تاي هذا هيدا يا تادي ما أبي هالنقطة وتوبة حبوط لو جذا ورياء الطمية أبا حقا وانت هفتقد أوت يوم نوصلوا من يفتقى رياء الطمية سي أنا عاتم مسير نسخاتهم يوم لا فري حاية سكي حاية سكي حاية رياء التمثيل دخلت سكي حاية كمبار بارنتي هدف يوم سهلة زلوا تقرأوا يوم كابجودنا وصو كتير حجرمو سنة عفهم كم مالتي هون أيرون الدورين تمثلين كلها أبزغان بطا أير بوقعة التويل بقى إحنا لمثل التويل بتوزوا له سلام وسويهم بقى يوقعوا يقطقطوا لا بقى يتوقع كاب قال يوصيو دمو افتي حمدن كاليوخا لا قال يتوقع عيقني قال او كل سودت كم تاريخ وصصه تو حمدن من نغنا انكاريوم يسايوخا تاثر كاتو عفنتو عن 3 معلتي تاي معدلهم صيوم تولدهم حارنا ورما خليهم تويدو علنا زولو سمو عبيتنا مصدق تيشتي معدل توهيو تعدم هو صهيله مالتي او دي افاله يفطرنير ኤርትራ ነጻ ምስ ኮነት ካብ ደርግ ነጻ ምስ ወጸት ዝጉሓፎም ተጋሩ 54 ማርቸልስ ሓደ ጊዜ እንደገና 56 حراس نبرت بالأوتوبوس زمرحتنا وعدقرات كوفي لاني يرى اللهو زمرحتن أوتوبوسات كالعي جزي ببوانو نداغو حافظ مثلا بدل بالعلبدل قبل عليه حزب تግራይ ጽልኢትና እንዳገበረዝ እንዳሰርሐዝ መጸን ስርዓት حز ክትመሓዞ ምፍታን ማለት ካሊ ጉዳይ አብዛላም በስ ሐጅውን ይጨውሎ ነቲ ትካል ዝቀጸለ ኮይኑ እዚ ሓቂ ምቅልዑ ነቲ ኣብ መንጎ ኤርትራን ትግራይን ዝካየድ ተኣፋፊ መስርሕ ሰላም ዝያዳ ዝወሳሰቦ ይበምባል ንሓቂ ሰላምን ዕርቅን ክመጽእ እንተኮይኑም እዚ ዝተፈጸመ ቁጠባዊ ዕንወት ብኸመይ ካሕሳ ክረክብ ከም ዝኽእል ብምሕሳብ ኣገዳሲ ይኸውን ብምባል ዕርቂ ኣብ ምሕዳግ ጥይት ጥራሕ ዘይኮነስ ኣብ ምላስ ዝጠፍአን ምሕዋይ ዝሰንከለውን ይምርኮስ ይክብል እቲ ካሕሳ ዘይረኸበ ህዝቢ ትግራይ ኣዘኻኺሩ ዘሎ ኤርትራ ከም ሓንቲ ሃገር ዘራፊት እያ ብምባል ንላዕላውነት ጎረቤት ሃገራት ብምጥሓስ ንጎረቤት ታው ንብረት ብውድብ መንገዲ ምዝራፍ መንግስቲ ኤርትራ ኣብ ቅድመ ዓለም ከም ሓደ ዘይሕጋዊ ዘራፊ መንግስቲ ምዃኑ ዘመስከረሉ ይክብል እውን ገሊጹ እዩ ጸብጻብ እዚ ሰንትሪ ነቲ ኣብ ትግራይ ዝተፈጸመ ግፍዒ ሓድሽ መልክዕን መረዳእታን ዝሃበ ኮይኑ እቲ ዘረፋ ካብ ስስዕ ዝነቐለ ዘይኮነስ ንሓደ ህዝቢ መሰረተ ልምዓቱን መጻኢውን ንምዕናው ዝወጠነ ስልታዊ መሳርሒ ኩናት ምንባሩ ኣረጋጊጹ ኣለኹ ክብል ይገሊጹ እቲ ጸብጻብ ወሲኹ እውን ዝኾነ ይኹን ፍታሕ ክመጽእ እንተኮይኑ ነዚ ቁጠባዊ ዕንወት ኣብ ግምት ዘእትወ ነቲ ሓታትነት ዘረጋግጽን ንፍትሒ ዘውሕስን
ክኸውን ከም ዝግባእውን ጸብጺቡሎም እዚ ከምዚ ኢሉ እናሃለወ ዘጋርድያን ሕዚ ወዝወፀ ጸብጻብ ተጋሩ ደቂ ኣንስትዮ ይትረፍ ክትሪኦ ክትሰምዖ ዘደንጹ ግፍዕን በደልን ከም ዝገጠመን ኣመላኺቱ ዘሎ ሰራዊት ሻዕብያ ኣብ ማህፀን ኣዶ ትግራወይቲ ደቂ ኤሬና ጀጋኑ ኢና ኾሚና ንገብር ክንቕጽለሉ ኢና ሕጂ እውን ደቂ ኣንስትዮ ትግራይ ፍረከ ሂባ ክንገብር ኢና ሕነ 1990 ዓመተ ምህረት ክንፈድዮ ሕጂ እውን ኣብ መስመር ኣለና ዝበለ ኮይኑ ወሲኹ ድማ ደቂ ኣስመራ ጀጋኑ ኢና እቲ ብቴስዓ ዝገበርናዮ ረሲዕኹም ወዲኹም ንሕና ግን ሕጂ እውን ኣይንርስዑን ኢና ካብ ትግራዋይ ኣይትወልድን እያ ፈረይቲ ሕነ ምዃና ብስረና ክንረጋግጽ ኢና ካብ ሕጂ ጀሚሩ ንሓንቲ ጓል ኣንስተይቲ ከይተሓድጉ በልወን ንበለን ዝብል ጽሑፍ ዝሓዘ ወረቐት ምስ ሚስማር ናብ ማህፀን ኣዶ ትግራወይቲ ዘእተወ እዩ ናብ ማህፀን ትግራወይቲ ዘእተውዎ እዩ ተቃሊሑ ዘሎ እዛ ብሽም ጽንዓት ትውክል ሓንቲ ካብተን ኣነዋሪ ጾታዊ ጥቕዓት ዝበጽሐን ብ10 ኣሽሓት ዝቝጸራ ደቂ ኣንስትዮ ትግራይ ሓንቲ እያ ማህፀን ጽንዓት ክቡር ማህፀን ተጋሩ ኣዴታት ይውክል እዩ ንኣስታት ክልተ ዓማውቲ ኣብ ውሽጢ ክቡር ማህፀን ጓል ኣንስተይቲ ጽንዓት 8 ዝመረቱ ብሉናት ክልተ ክፋላት ጭፍሪ መቑረጺ ክልተ ክፋላት ጭፍሪ መቑረጺ ክልተ ግፍዓዊ ትሕዝቶ ዘለዎ ጽሑፋት ዝሓዙ ከይበስበሱ ብፕላስቲክ ዝተጠቕለሉ ወረቓቕቲ ተረኺቦም ዘሎም ጽንዓት ቅድሚ እቲ ጾታዊ መጥቃዕቲ ቅድሚ 7 መዓልታት ማንታ ዝሓረሰት ኣዶ ኣድያ ኣብ ምብራቓዊ ትግራይ ከተማ ዛላምበሳ ትነብር ምንባራ ዝተገለጸ እታ ኣዶም ኩናት ጽንተት ትግራይ ምስ ተወልዐ ናብታ ከተማ ዝኣቱ ወረርቲ ሓይልታት ፈለማ ናብ ገዛ ምስ ኣተው በዓል ቤታ ኣበይ ከም ዘሎ እናዳፉ ከም ዝጠይቕዋ ትዛረብ በዝና ደም ክሳብ ዝወፅእ ርእሳ ብእግሮም ወቂዖም ከም ዘውድቕዋ እናተባረዩ ከም ዝዓመፅዋን ያገሊጻ ኣብቲ ከባቢ ሕክምናዊ ኣገልግሎት ስለዘይነበረ ብዙሕ ስቃይን መከራን እናሕለፈት ብሓገዝ ወላዲያ ኣዲኣ ካብ እሞቱ ከም ዝተረፈት እዩ ተገሊጹ ዝተፈጸማ በደላት እናዘከረት እናሸዓ ዓርሲ ቅትለት ክትፍጽም ከም ተሓስብ እውን ትገልጽ ይኹን እምበር ኣብ ልዕሊኣ ካልኦት ኣሓታን ተፈጸመ ግፍዒ ፍትሒ ከረጋገጽ ትምሕት ኣብ ትግራይ ኣብ ጫፍ በፂሑ ዘሎ መንገዲ ሕድሕድካ ምጥፋእ ብዙ ዝጠተው እንተዘይሉ ከም ብሄር ህላውና ዘስጊእ ዝበለ ሳልሳይ ወያነ ስሉስ ኪዳን ንብሄራዊ ድሕነት ትግራይ ዝሓቑፈን ውላት ውድብ ናጽነት ትግራይ ዓረናን ባይቶናን ድማ ተጋሩ ብብሄር ምኽንያት ዝበጽሖም ዘሎ በደል ጠጠው ይበል ክብላ ጻውዒት ተቐሪበን ኣለዋ መበቆላዊ መረበተ ትግራይ ዝኾነ ምዕራብ ትግራይ ከም ምኽንያት ኩናት ጽንተት ኮይኑ ብሓይልታት ኣምሓራ ተወሪሩ ኣሎ ዝበለ መበቆላዊ መረበተ ትግራይ ዝኾነ ምዕራብ ትግራይ ከም ምኽንያት ኩናት ጽንተት ኮይኑ ብሓይልታት ኣምሓራ ተወሪሩ ኣሎ ዝበላ ንሰን ምዕራብ ትግራይ ኣመልኪቱ ካብ ኪዳን ተጋሩ ብሄራዊ ድሕነት ዝተዋሃበ መግለጺ መሬት ትግራይ ጎቢጡ ዝሓዘ ኣምሓራ ክልል ከም መንግስቲ ይኹን ኣብ ዞባ ምዕራብ ትግራይ መረበትን ንብረትን ተጋሩ ጎቢጡ ሰፊሩ ዘሎ ሕድሕድ ኣምሓራ ወራሪ ምዃኑ ክፍለጥ ይግባእ ክብላ ገሊጸን ኢትዮጵያ ከም ሃገርን መንግስቲ ፌደራል ድማ ከም መንግስቲ ትግራዋይ ክጸንት መሬቱ ንብረቱን ክውረር ይገብር ኣለዎ ዝበለቲ መግለጺ ዝተወረረ መረበትና ከይምለስ ዕድመ ዘለዎ መሳሓቢ ክኸውን ካብ ዘለዎ ዝሓቀነ ሰላሕታዊ ጽንተት ክቕጽል ይግበር ከም ዘሎ ኣመልኪቱሎም ስለዝኾነ እውን እቲ ዝተረፈ ትግራዋይ ብዕጡቃት ኣምሓራ ይቕተል ይሳቐን ተገዲዱ ዘይመነቱ ንኽሕዝ ይጋፋዕ ከም ዘሎ እውን ገሊጸን ኣለዋ ህዝቢ ትግራይ ጉዳይ ምዕራብ ትግራይ እቲ ዝዓበየ ብሄራዊ ኣጀንዳ ገይሩ ድሕሪ ስምዕነት ፕሪቶርያ እውን እንተኾነ ብሰላም መሬቱ ህዝብን ክምለስ ተማሕፂኑ ኣልዮ ዝበላ ንሰን እንተኾነ ግን ብወገን ኣምሓራ ነቲ ምሕፀንታ ምጉሃር ኾነ ናይ ወራር ሽውሃት ከም ዘይተቐየረ ንርኢ ኣለና ብምባል ድሌት ተጋሩ ምስ ዝኾነ ጎረቤትና ሰላም እምበር ናብ ትውልዲ ዝሳገር ቅርሕንቲ ክህልውና ኣይንደልን ብምባል ኮይኑ ግና ብዋጋን ንብረትን መንነትና ኣይንዋገን ክብላ ገሊጸን ኣለዋ ውድባት ምስ ኩሎም ሓይልታት ጽንተት ተሓናጊርኩም ካብ ዝወረርኩም መሬት ትግራይ ክትወጹ ሰላማዊ ሃዋሃው ንምፍጣር ተሓባቢርቲ ክትኾኑ ጽባሕ ምሳኹም ዘይርከብ ፖለቲካዊ ሽርሒ ከም ዘይጠቀም ብእውነት ተረዲኹም ካብ ዝግበጥኩም መሬትና ይኹን ዝወረርኩም ንብረትን ህዝብን ገዲፍኩም ክትወጹ ንሰላም ቁርባት ክትኾኑ ንጽውዕ ዝበላ ንሰን መንግስቲ ፌደራል ዝፈጥሮ ዘሎ ቀምሽ ኣደይ ኣዕንቂፉ ነዚ ዓይነቱ ምኽንያት ውዲትን ደው ክብል ዘጠንቅቓ ተን ውድባት ነተን ወረርቲ ድማ ፖለቲካዊ ሽርሒ ደው ኣቢልኩም ካብ ዝወረርኩም መሬት ክትወጹ ንጽውዕ ክብላ ገሊጸን ኣለዋ ኣብ አዲስ አበባ መንነቶም እናተረየ ዝረዩ ዘለው ተጋሩ ጠጠው ክብል ዝጸውዓ ንሰን ውድባት እተን ቅል እዚ ቀታልን ጸማድን ስርዓት ዝመርሖስ አራዊት ሰራዊት ሻዕብያ መሬትና ምውራሩ ህዝብና መመዝባሉ ከያክል መጭወትን መቅተልትን ተጋሩ ጠጠው ከብልን ናወልዳት ዝስገድ ቀደሕንቲ ካብ መፍጣር ክዕገስ ጻውዒ ተቀሪበን ኣለዋ ኣብ ክልል ኣምሓራ ብዝተፈጸመ ተደጋጋሚ መጥቃዕቲ ሞርታር ህፃናት ዝርከብዎም 4 ሰባት ተቐቲሎም ካልኦት 7 ሰባት እውን ከም ዝቆሰሉ ናይ ዓይኒ መሰኻኽር መምሕዳር እቲ ከባብን ንቢቢሲ ሓቢሮም እቲ መጥቃዕቲ ብሰንበት 22 ሰነ 2017 ኣብ ዞባ ሰሜን ወሎ ወረዳ ግዳን ርእሰ ከተማ ሙጃ ከም ዝተፈጸመ እውን ተገሊጹ ሓላፊ እቲ ወረዳ ኣማኑኤል ኣያሌው እቲ መጥቃዕቲ ብመንግስቲ ኣብ ዝተጸውዐ ህዝባዊ ሰልፊ ከም ዝተኻየደ ተገሊጹ ኣብቲ ከባቢ ዝንቀሳቐሱ ሓይልታት ፋኖ ነቲ ሰልፊ ንምዝራግ 5
ብሞርታር ከም ዝተኮሱ ወሲኹ ሓቢሩ እዚ ከምዚ ኢሉ ንሃለወ ሓይልታት ፋኖ ዓወት ከም ዝሓፈዙ ኣፍሊጦም እዮም ብኸልውፅ ፀብጻብ ክሳብ ንራኸብ ክሳብ ሽዑ ሰናይ ጽንሑ